sideedaba ninka ragaya waa caqliga iyo iimaanka u saaxiibka ah, lama dirsada haweenaydiisa, mana aha mid garaac haweenaydiisa. Markaad soo guursatayna ood gurigu isku imaadeenna, in yar markay kaa caraysiisay ama aad carootay, inaad gacantaada u qaadid ood wejigeeda ku dhufatid miyay kaa mudan tahay? Wejigaasi ammaan maahane, afkaaga awood buyuusan u yeelanin inuu caayo. Walahunna mislu alladhii calayhinna bilmacruuf walirrijaali calayhinna daraja. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh. Walaalayaal meel walba aad adduunka joogtaan, waa walaalkiina abuu maxamed cabduu maxamed yuusuf iyo walaashiina umu maryama. Soo dhawaada walaalahayga qaaliga, insha allah waxaa inoo socda barnaamijkii xuquuqu zawjayn ee labada qofood ee isqabaan xaqa ay isku leeyihiin ayaan ku dhex jirnay, waxaana kasoo gudubnay qeybta koowaad iyo qeybta labaad. Insha allah haddana waxaan galaynaa xaaska xaqa ay ku leedahay ninkeeda, oo qofka marwada xaqa ay ku leedahay ninkeeda ayaan ka hadli doonaa, oo in badan aa wada sugayseen. Qof walbana uu leeyahay naagta xaq malaha miya, oo markasta waxaa laga hadlaa ninka xaqiisa. Insha allah maanta waxaan ka hadlaynaa marka xaaska xaqa ay leedahay. Insha allah haddana waxaan weydiin doonaa abuu maxamed, ayaan weydiin doonaa su-aalaha si uu noogu jawaabo maadaama uu noo taagan yahay dhinacaas. Falyatafadal ya abuu maxamed. Maasha allah, jazakallahu khayran ya umu maryama. Waxaan idin leeyahay walaalayaal, aad ay umaadsantihiin daawashiina quruxda badan ee si wanaagsan marab noola socotaan. Sidaan idin sheegnayba, muuqaalkaani waa muuqaalkii labaad aan idinku soo gudbin doono xaaska ninkeeda xaqa ay ku leedahay. Insha allah marka barnaamijkeena haddaan u gudugalno walaalayaal, ninka iyo xaaskiisa xuquuqda isku leeyihiin, ayada waa laga rabaa xaq baa lagu leeyahay, ninkana xuquuq baa saarna asigana lagu leeyahay, oo labada dhinac way ka wada siman yihiin. Wax gabadha laga rabo ayaa jiro, waxna ninka laga rabo, iyo wax ninka uu gooni leeyahay, iyo waxna ay isla wadaagaan labadooda. Walaalayaal, horta xuquuqda labada dhinac waa la wada siman yahay, ragga iyo dumarkiiba labadu waa laga rabaa. Mid un ayay raggu dheeryihiin, taas oo ah darajada qawaamada, sida ilaahay qur-aankiisa noogu sheegayba. Qaala rabbunaa jalla jalaaluhu, walahunna mislu alladhii calayhinna bilmacruuf walirrijaali calayhinna daraja. Dumarka waxaa lagu leeyahay xaqa ayagu lagu leeyahay, mid la mid ah ayaa iyagana nimankooda ay ku leeyihiin si wanaagsan. Walaalayaal, umu maryama, xaqa ugu horeeya oo ninka xaaskiisa ay ku leedahay waxaa ka mid ah, kow, an yucaashirhaa bilmacruuf, inuu kula dhaqmo xaaskiisa dhaqan wanaagsan, dayacad wanaagsan, si qurux badan inuu xaaskiisa kula dhaqmo ayaa la doonayaa. walaalayaal, xaaskaaga haddii aad wax walba aad u samaysid oo dhinac walba aad ka qancisid, laakiin aadan si wanaagsan ula dhaqmin, taasi micnaheedu waxa waaye walaalayaal, in aadan si wanaagsan iyada ula dhaqmin, inaad jirkeeda ilaalisid iyo wax walba iyada qusaybaad ilaalisid, waxaa kasii muhiimsan qalbigeeda inaad ilaalisid. Waayo halka maalin aad qalbiga ka jabisid, ogow gurigaasi guri lagu degan yahay inuusan ahayn. Waad dareemi kartaan maalinka adiga xaaskaaga aad isku dhacsan tihiin oo aad kala xanaaqsan tihiin, guriga u fiirso, wax soconaya malahan. maalinka iyada ay faraxsan tahay, xilida iyada ay faraxsan tahay, aadan marba ka xanaajin, oo si wanaagsan aad iskula dhaqmaysaan, u fiirso gurigaada mar walba aad kasoo gelaysid ama aad bixaysidba, mar walba gurigaaga farxad ayaa lagu joogaa oo waa la degan yahay. Laakiin markuu dhacdhac iyo buuq imaado, wax soconaaya malahan labada dhinacba. Saa daadeed, marka waxaa muhiimsan qalbigeeda mar walba inaad ilaalisid, intaad ilaalinaysid jirkeeda. Saa daadeed, marka ilaahay qur-aankiisa wuxuu ku leeyahay, wacaashiruuhunna bilmacruuf fain karihtumuuhunna facasaa an takrahuu shay'a wayajcal allahu fiihi khayran kaiira. Wacaashiruuhunna bilmacruuf, xaasaskiina si wanaagsan ula dhaqma, dhaqan wanaagsan kula dhaqma. Fain karihtumuuhunna, haddaa waxaad ku kahataan oo dhib iyo khilaaf dhexdiina uu imaado, facasaa an takrahuu shay'a, waxaasi aad ku kahanayso xaaskaaga waxaa laga yaabaa allah jalla jalaaluhu dhexdiisa inuu dhigay khayr inuu dhigay. Ha fiirin khaladka iyo xumaanta dhacayso, bal waxaad fiirisaa inta wanaag oo kale ay kuu samaynayso. haddii aad ku mashquulsid dhinaceeda kale oo wanaag badan, haddaad ku mashquulsanaatid, waxaad ilooweysaa dhacdhac yar, khaladaadka yar ee ka dhacayo ayay ku ilowsiinaysaa. waxaana ku ilowsiinaayo waa wanaageeda.
سادة هذا مركا حاسس كأنه وحال دونا إنه نقول له خنو لقون أكسن كاسي وحق هذه يعني يقول هذا حي سيدو كلا النبي صلى الله عليه وسلم أو خير خلق الله محمد صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم حليه هي خيركم لأهلي وأنا خيركم لأهلي كينا إذنكو خير بدن وامد كينا أهل كيسة أخير كبدن ولا ليال نبي قال حليه صلى الله عليه وسلم وأنا خيركم لأهلي أنا جانا إذنكو خير بدن أهل كيجا صدرات المرك ولا ليال مجر النبي صلى الله عليه وسلم هذا الأوقو هذا لي أما فعل أوسميي وأمدي سأمري أسيجنا أوسن لإيماني صدرات المرك أسيج أي أحمد كأهل كيسة إنه هو خير بدن ولا ليال رجعنا وحالة قدونا يا دمر كودا يا أهل كيسة ميتك هو خير بدن إنه نخلو صدرات ديت سوى البواد هناك سنتهاي والمجتمع على حيز عدونك بدن تهاي لكن جرجا دخن كاجو حمية هاي سيدا تقول نخمي سيد حاس كذا أي حمت هاي متهيت مد وناكسن حتى دتك لحظه ذا يبلش لحظه ذا بكاء هاتين مد شرف بدن صدرات المركب وحنا لقدونا يا إن نسيونا سن ولا نخمنه حاسس كينا ما شاء الله أبو محمد جزاك الله خير كاسيو حو أها قلضف كي كوات أي كل هذا هي حاس كنين كذا وأم حي قلضف كلوات أي كل هذا هي نين كذا أم مريم قلضف كلوات وحواي والنفقة والنفقة ذا ريركا جوري بيلكي أيا نينك لقدونا يا وأه إنه جوري دجيو مصروفك أيا لقدونا يا سادات مركا حوين إذا حتى حد وحب إيه ستو أي تاجرتا هي نينك وحواجب كو أه إنه حوين إذا سو بيلو نفقة ذا سدوشي سواي وواجب أسيق سهر واي أسيق أيا لقدونا يا إن عوال بميرو بوكا كينبا أسيق أيا لقدونا يا سادات مركا نبي صلى الله عليه وسلم في سنن ابن ماجه وابو داود وغيره وصححه الالباني اي ان سحابي اه او معاويه الاورنجري اي نبي صلى الله عليه وسلم مركز عقله يا رسول الله ما حق الزوجه احدنا عليه حابي وحول النبي صلى الله عليه وسلم وكدهي نبي وما حي حق متكين اي حاسكي سو كلهدهي مركز النبي صلى الله عليه وسلم وحدهي ان تطعمها اذا طعمتها وتكسوها إن اكتسيتها إن تقوذسو ووحي عنتاد سيسيد مركاد أذيق عنيسيد ووحب أذيق عنيسيد وحلم ده إن أذيق سيسيد ما أهان مركا إن أذيق عنتاسيد مقاحدها عنتاد نوعج أشهد كسو عنتيد علوش هذا بحستيد قرينا هذا نوغسو تغين وح مصروف أو كفلن وعيريركو أي كرسان هذا نوغسو تغين صدرات مركو حالدونا يا واحد عنيسيد واحد قودنا يا سدرك هذا مثل مدينات سيسيد سيدو كل النبي صلى الله عليه وسلم وحوله هي واحد حرنيسيد أيقنا أحرتان ومركا هذه قدر حرنيسيد درا دي سنيسيد أيقنا سيدو أو كلينا أسم يسيد أيا لدونا يا سقر حبذا أو وناكسن وأود هذا يكجرتو إن هذا أيقنا أدقر حسيد سيدو كل صحاب النبي صلى الله عليه وسلم وحوله هي ولا تضرب الوجه وجيها كجراعنا يقول النبي صلى الله عليه وسلم وجيها إذا هو دواننا يقول النبي صلى الله عليه وسلم وجيهاني ووجيهي أدماني سي وجيهاني ووجيهي كسو جيتي قروح ذي ذا وجيهاني ووجيهي أدهي سي انت هذا نقرسني كهر واد قروح بضانتهي واد وناكسانتهي واد إسو جيتي إنانكو قرسو ذا ياندونا يا وجيهي ذا وقلو قروح بنا مركات سو قرستينا قد قروا يسكو إما دينا إن يرمركي كاعريسي سي أما دعروتي إن هاد قعنت هذا وقادت قد وجيكي ذا كل فتيد ميهي كامودان تهي تاسيوا ميا صوبتو ما بكامود نبه قف عرور كود لي وحاس كاقا نقوتي وإلهي كو حلالي ونلوش هذا يكو جرتو قد عمرك أسلوا ناقيسان ووحرب أسلوا ناقيسان سيدي قعنت هذا وقه هذا يسا تاسي أيو النبي صلى الله عليه وسلم كدقا يا حاسكا قعنت هذا هاوق هذا ولي قعنا هاوق هذا حاسكا قعنت هذا سوى البوكا احنا جيسو سوى البوكا عريسيسو ولي قعنا اسكو ديين إناد قعنت هذا وقه ديت بل هذا قعنت هذا كوسو قادو آيرون اسك قوو ترتيب هوس ودجي وسيوناك سن كله ظل
واي وقف عريسني لكن هذا أذينا أتكسي الدواء عروتيد لو ذين بقعنا أتكو خاذي سان ماشا سن وحونا أكسن كما صور لنا عيو سيدو كلا صحابي النبي صلى الله عليه وسلم حكوله هي ولا تقبح والحمى وجهي ذاك وشيقين أوف أوف والحمى تهي هدهن وادوجي حمى تهي هدهن فالحمى ذاك أن هدهن صوبت أوجي قاني أوجي قاني كسو جيت أفرسو ديب الله وجي قاني مركات أرقتي للألالة هي أذي كسو جيتي ما انتكا ممضنو إن أطفال حمى كشيكتي وجيغا قال الله سيدان هكل ذا هدهن سيول بيكا عريسي سو بل وجيغا سوحا لغاد دونايا إناد مرور بعد أمانتي قد قروح دي ساعت شيكتين قد أشيكتين حيركا أكتا ذا أكتاقنتها إناد أشيكتين قيمها أكتا ذا كل ذا إناد أشيكتين وجيغا ذا قيمها وكوفر ليو إناد أشيكتين إشاد حول حمكو شيك لهد أمان قروح بني ذا ودمر كينا ذيغا يان كاد دورتي إنتا سونا هداء لهدد لبمي قواه سواميا انت هذه اللي وجهها لها سيدنا حيالو صدر هذا مرق النبي صلى الله عليه وسلم حليه هي وجهه ده فول عمها كشيغن حن عين او دو مرقنا ايد كسو دورتي با وحا كسو جيتي سو قروح ما هن ها وا قروح قروح داس الهالي وجهاسي امان ما هنه افكاغا اود بو يوسن او يلانن انو عايو سيدو كان النبي صلى الله عليه وسلم حوده هي ولا تهجر الا في البيت هكا هاجر الا قريق دحدي سمويه خلاف دو إمادو لبه دو إمادو أو أدس قفتان لوذينا هذيك وحلقات دونا يا حناق درتي إن هذا نقولي بقبحين بل نبي صلى الله عليه وسلم حولي يهي حكا بحين بقريقة محاد سمعيني قل كاقي لواتك قاقي قاضو ترتيب ماشا ونحناقا كدجي أيدنا ها أتقين أيدو عريسان هالمر من مرو بقول كاسك صغل اسك جوب ماشاس مالك كواد هديك وارد السداسي مالك الله هديك وارد السداسي مالك سدحات وسدح بربي قرتين اتكرحنا قدان ويسولا ونيسا ويكوي دينيسا ومحا هوي المشا اوجي فنيسا ماسريتا اسكي امادد ان كل هذا ايا لا يابا لكن اديغا مرو بيس حجي ونفت هذا كاتكو وايدها كودين قلد ودعه وغو مركي ايده عروتو وحلب إن الدمان ويسهلن تهي لكن مركز أذيق عروتيد أذيق واد نفس الداد واد حجين كرتا واد جين كرتا أيضا نسيدو كالي واد جين كرتا سادراد مركز خلقا هكسو بحين سبب حديات خلقا هكسو بحديد قد بنام كسو آديد وميلها صاحب ذا ذا آديد أما ميلك لا تسو سيحتيد ميشا هكسو توسي سيسو حوالبو إسلام مركي والدين أغانايا رير كان محاكو دعي ونن كان محقوليس كسو وذي والدين دوا قلايا سلو اقاذو لبكي خلاف الحدين اهاذي ماشا محاكو بحي سرتين ايا بنانك امادي ولكن محالو حالين كرا سرتين واتكويلا لسن كرتان داع داعي خلافك اذن كوي ماذا اناد اذن كحالين كرتين وقريو اوكو اكاذو بنانك اوسن سوء اذن سادات نبوح وليهي ولا تهجر الا في البيت هكا بحن قريقاقا لبال بوردعو وقريينا كحالستا خلافكينا كاسي وقذب كلوات اي حاس كاغو اي كوغولي دحي ما شاء الله ابو محمد جزاك الله الجنة ادي او ما سنتي قذب كلوات كنتي ادي يسو جيدي وايو مانتا قريب بذن او صوماليات وحا اي كبر برين وقذب كان سوبتا ايا وحي تحي اني اس عيان اس دلان وحكستا اس لهان عن سمير ميشؤولين ninki inuu haaskiisa tumaayo oo garaacayo wallahi way dib badan tahay sideedaba ninka ragay waa aqliga iyo iimaanka u saaxiibka ah lama dirsada haweenaydiisa mana aan mid garaaca haweenaydiisa ilaahay ha ka dhigo guriyeena guri wanaagsan oo barakeysan oo isfahma lamaanayaashana allah ka dhigo kuwa diin bartay oo isfahmo waayo diinta waxa ay ka caawisaa ayaa waxay tahay midba midka kale xaq uu ku leeyahay inuu fahmo koorsa ayaa loo kalaaba labada qof markay rabaan inay iskuursadaan si ay u bartaan midba midka kale xaq uu ku leeyahay ilaahay ka dhiga rakeena kuwa wanaagsan oo hanuunsan anagana allah naga dhigo kuwa hanuunsan waa maxay abu maxamed qodobka saddexaad ay xaaska ku leedahay ninkeeda umu maryama qodobka saddexaad oo ninka xaaskiisa ay ku leedahay waxaa ka mid ah an yucallimaha daruuriya min umuuri diiniha inuu baro umuuraha ku saabsan ee daruuri ah la doonayo inay barato ay taqaano inuu ku dadaalo uu baro hadduu asiga uu aqoon u leeyahay inuu xaaskiisa baro
حدوثا أقونتي ذي لهيننا إنو أدرو ما لها لغبرتو سيأي أسو فهنتو تاسنا بوسوين أي كاعوينيسا مربواد حاسكا أد كلد ذا ليسيد قواهي مجاليست علمي برشاد الدينتا أدي كوان فعيسا وايو مربواد كلد ذا ليسيد حاسكا قواها إي مجالس علمي إدين تلغو برنا إي مروبا داد كل دا شيد تاسيو حيكا عميني سا مروبو إني حقا غفهانتو وإي كل إيرانين إني كوحد قدبتا ديغا مركا حداد أديغا تخانيد إني أدبرتيد حدي كلنا إني أدبرتيد ميلها لغو برتو صوبتو أوحان أرقنا دمركينا إنتو ضبضان إني سنقريني نيمبو حقا نكيدا وكليهي عيد برتين أي سنجرين دمر كان أنتوا ضبطن واحد أركيسا حتى إني سنجرين وحياوا أي جون إذا إلا هاين سيد حيد كي أو كل وحي كساب سنة إني سنجرين سيد نفاس كي أو كل وحي كساب سنة إني سنجرين توحيد كي إي صلاة دي خاركو ذا أي سنجرين تاسينا وحا مسولكا ولو يدين دونا مالنت قيامو ننكي إذا أيا لو يدين دونا وايو إسيقا أيا آه متك أي واجب كي واجب كتهاي إنو برو أما أوجي ماشل لغ برناي ولا ليال. نينكي إنه برتو حاج كي نينه برتو أيه لقدونا يا. سلوا ذا أي نقدان دت أكون أله وح اسمينا وحي كله. تاسنا إلهي القرآن كي نوغ شيء والله جل جلاله حليه هي. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. الله جل جلاله حليه هي. كوين إلهي رسولك سرميييو قو أنفسكم نففتين كإلالية وأهليكم يؤهلكين محاتك إلى الإنسان نارا أيو الله ليه نار كإلالية تسير نار إلى الإنسان إن أدبرتد وحلبو كعلنايا نارتا وحلبو أدوينايا نارتا تاسنا دينتا أي مركي برطو أي فهميسا وحق هذا أي فهميسا وحق عروت هذا يقولين أي فهميسا وحق والدين هذا يقولين أي فهميسا وحق ضدك هذا يقولين أي فهميسا تاسي وحكاة عمنيسا مرلبو إني كفهنتو حالة هذا أي فهنتو شخصية هذا أي فهنتو نلوش هذا أي فهنتو دبعيه أي فهنتو دينتا أي مرلبو قفك أوجل عيسا وقلبي إيسا أذيك كسارتا صادرات مركة أن كل دذانو حاسس كينا يعروتينا إني برتان دينتا أدينا واجب أي كسارا إن أدبرت حاس كذا وحياوها كسب سن دينتا إذا خاصة وحياوها يجي يقولي عليه والنبي صلى الله عليه وسلم حليه والرجل راع في أهله ومسؤول عن رعيته نينك وحال الراعي أهل كيسة هو مسؤول وأنا لو يدين دونا وحي للراعي وأهل كيسة والو يدين دونا صادات مركان كل دذا نحاسس كينا إني برتان دين تودا تاسي وقلبك سدحات ونينك حاس كيسا أي كل هذا هاي أم مريم ما شاء الله هذا بنصي وضوع مح قلبك أفراد قلبك أفراد وحواي أم مريم ونينك حاس كيسا أي كل هذا وحكم ده أن يلزمها بتعاليم الإسلام إنه كل لازميه دقنك إسلامك إنه كل لازميه حاس كيسا دقنك ونعكسن لقد ماذا ونعكسن الدين تا النفر الدين تا النفر يسوع إنه كل ذا الأيام لدونا يا حدوك أركو لقان حم إنه كعلى أيام لدونا يا ما أهنا إنه كفصحو سيد حجابك أو كلام حجابته وإنه لفريسا أو أمرا إنه حجابته تاسي إنه كل لازم أيام لدونا يا مرو البؤ دول تاجنا ذو سيا حجابا لهد مرو البؤ iyo sidoo kale inuu ka ilaaliyo waxyaabaha badana arkeen waxa kamid ah ninna xaaskiisa oo dhaxgaleeso rag kale ayda ajaanibka oo la kaftameeso la qosleeso ag fadhineeso la sheekeysaneeso bal gacmaha li saaranayo gacanteeda ugu gudbineeso ayaga gacmaha la iska qabanayo taasi nabiga sallallahu alayhi wasallam uu naga xarantaymeeyo inaan la sameeyo asigana uu arkayo bal u dhax fadhiyaba تاسي نبي يقول حكوت المامي قف كازي حاس كيسا سيدا أدق ميسا أن كعلنينين وديوث يرو نبي صلى الله عليه وسلم ديوث كنو حواي وامد كرير كيسا وقرر علي أه
dhaqamada xun ay ku kacayaan, akhlaaqxumada xun ay ku dhaqmayaan, xijaab la'aanta, raggii inay dhexgalaan, gacmaha la isqabsado, asigana uu raalli ka yahay bal gurigiisa la wacweeyo 24 saac rag ay joogaan, balama marka qaarkiisa inuu iskaga maqan yahayba gurigiisana wax ka dhacay wixii kale uusan la soconinba. Saadaad marka waxaa la doonayaa marab inaad foojignaatid xaaskaaga wax walba oo diinta ka hor imaanaya, dhaqan walbo diinta ka hor imaanaya inaad ka istaajisid ayaa la doonayaa. Adigana marka haddii aad gurigaagaad ka adkaatid ood reerkaaga aad ka celisid dhaqamadaasi xun, adigana bannaanka ha ku samaynin inaad dumarkii agtaada aysan waxba ka ahaynin. Aad dhexgasho, aad la kaftamayso, aad la ciyaarayso, aad dhexgalayso, reerkaagana waad u diidaysaa, adigana waad samaynaysaa, mays leedahay. Ninkana wuxuu rag ku yahay xaaskiisa inuu waxna ka celin karo, waxna ka reebi karo, wanaaggii amri karo, xumaantiina ka reebi karo, waayo mas-uuliyaddaasi asiga ayay saaran tahay. Ka celi xaaskaaga xumaan walba ay ku dhaqaaqayso, kuna amaro wanaag walbo oo ilaahay rasuulkiisa ay raalli ka yihiin. kaasi waa qodobka 4 ee xaasku ay ku leedahay ninkeeda.